او چلڪڻي. مٺل، ڏس ته سهي مان اچي وئي آهيان. چلڪڻي، مان هيڏي آهيان هن پاسي. چلڪڻي، تون آئين ئي ڇا؟ مان هتي پيو آهيان. چلڪڻي، تون هن بندڪ جي پٽ تي نه وڃجانء. هن تنهنجي مٺڙي موالي کي ڏاڍو ماريو اٿئي. لعنتيء گوڏا به ڪٽيا آهن مٿي ۾ ويجهور. اف. چلڪڻي، هن ڪڪڙ جي پيدي ڏي نه وڃجانء. هي منهنجو اڌ خوني اٿئي، اڌ خوني. اڌ خوني؟ مطلب ته مرڻ جهڙو ڪري ڇڏيو اٿئي. چلڪڻي، تون مون سان ويهه، هتي ويجهو. ان مٺو مروان کي ڇڏ هڻيس کڏ ۾. نه چلڪڻي، پنهنجو پراڻو پيار سڃاڻ. خبر اٿئي پراڻي شيء ۾ ڌپ هوندي آ. هڻيس کڏ ۾، هيڏي نئين شيء ڏي اچ. اي نئون موالي، سڌو موالي، ڀلو موالي، تازو مٺو بهترين موالي، ليميدار موالي، مصالحي وارو موالي. بس ڪيو بس ڪيو، مان هتي وچ تي ٿي ويهي رهان بس. چلڪڻي، سمجهه ۾ نه ٿي اچي ان مٺوء کان تون ڊڄين ٿي؟ ان مٺوء جا مان کنڀ پٽي ڇڏيندوسانس. ٿورو لڳو وتندو ڦرندو. اڙي موالي موالي آ پٽ ڪونڊو بڻي ڇڏيندوسانء. زبان سنڀالي ڳالهاء اڌ مئل. منهنجي پيء جو نالو گهوٻاٽو آ موالي ناهي ته بيهه ٿڪجي پيو آهيان پوء ٿو ڳالهايان. اڙي مون کي ڇا ماريندين وينجهڙ لاء مينهن جو انتظار ڪرڻ وارا هڏ حرام. اڙي هڏ حرام ڇو چئين لعنتي. مان مينهن جو انتظار ڪندو آهيان معنيٰ الله جي رحمت جو انتظار ڪندو آهيان نه. تو وانگر دوزخي طوطا توکي مان ٺاهيندس واندو ٿيان. جنهن ڏينهن مان چاڪ ٿيس نه ٺوشو کڻي هڻندوسانء کڄي نه ٿو. مان هاڻي توکي جهڙو ڪونه ڇڏيندس ٿاڌڙي کس کس. مرڻ لاء تيار ٿي. تون به مرڻ لاء تيار ٿي ڪنگو بنگو ڏئي آ. تون به تيار ٿي مرڻ لاء وڃي سينڌ به ڪڍي آ سرمو پائي آ ها تيل به هڻي اچجانء ترڪڻا. بس ڪيو بس ڪيو بس ڪيو هاڻي مان ٻانهون ٿي ٻڌانء منهنجي ڪري هتان وڙهو نه مان ئي هتان وڃان ٿي. مٿو کائي ڇڏيو اٿو. اجائي آيس. چلڪڻي چلڪڻي ابا. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.